ماما جي ڪاوڙ رڳو منهنجي مٿان. مون ڪڏهن تلاء مان هيڏڙي ڊينڊڙي مڇي به ڪڍي ڪونه وڪڻي نه ڪو کاڌي. ماما رڳو مون تي ڪاوڙ ڪندو آهي. رڳو مون تي. چڱو هاڻي گهڻو بڻ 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 نه ڪر. اي ماما تون اچين ڇا؟ ها اچان نه ته پوء. يار تو ته مون کي جيڪو برباد ڪري ڇڏيو آهي. اهو لک رپيو ٻجو مڇي هيو اهو پاڻي ۾ ڇڏيوم. اهو سڀ مڇي هڪڙي ڊينڊي ڪانه نڪتي آهي ڪا شيء ڪونه نڪتي آهي تلاء ٺلهو. ماما هو جيڪي تنهنجي مڇي آهي نه نه ڪو مون کاڌي آهي نه ڪو مون کپائي آهي. پر جنهن اها مڇي کاڌي آهي نه سڄي تلاء جي، ان کان آئون سڃاڻان ٿو. اڙي ته پوء اهو ڪير آهي؟ مون کي ڏيکار ته آئون انهيء جي خبر وٺان. پوء تون هل مون سان گڏ. ها. ها هل ڏيکار. هل هل. ڏيکار انهيء جي خبر وٺان ٿو هل. اهو اٿئي ماما تنهنجي مڇين جو دشمن، چور، جيڪو تنهنجي مڇيون چوري ڪري سڀ کائي ويو. اڇا منهنجي تلاء مان جيڪو به ٻج هو يا مڇي سڄو هي کايو وڃي؟ ها اهو کائي ويو. اهو ٻگهه؟ ها. اڙي هاڙي ڇوڙ، منهنجي تلاء کائي تون برباد ڪري ڇڏيا لوسي. ها اڄ آئون توکي حلال ڪري اصل ڪڙائي ٿو ٺاهي کان. ماما ڪڙائي مون کي کارائجي بوتل منهنجي طرفان. ها ها ٺيڪ آهي. ٺيڪ آهي. وڃان سٿ. نو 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 نو.